Injury has replaced failure because even modest or mild reduction in kidney function are associated with worse outcome. Incidence of AKI is approximately 5 to 10% in hospitalized patients and up to 60% in patients admitted with ICU. Because serum creatinine lag acute change in kidney function, current AKI stage may not be reflected by serum creatinine due to lag in creatinine, dilution due to volume overload, decrease in creatinine production during acute illness, and prolonged acute illness with sarcopenia and cachexia. That's why there is new markers for early diagnosis of acute kidney injury. Recent classification system for acute kidney injury, including LKDIGO, with stages according to urine output or decrease in GFR. Management of AKI. After treatment of reversible causes of AKI, volume resuscitation must be done if needed. Better to be done with crystalloid solutions. Balanced crystalloid solutions like Ringer lactate, generally better than normal saline in restoration of normal fluid level in patients with AKI. As normal saline contain excess level of chloride more than serum, as normal saline contain about 154 millimole of chloride, which cause hyperchloremic metabolic acidosis. Hyperchloremia is associated with increased renal vascular resistance, decreased renal cortical tissue perfusion, and may be associated with increased or deterioration more in kidney function. There is some recent study about the use of normal saline in patients with acute kidney injury in ICU. Intravenous albumin may be beneficial only in patients with chronic liver disease with hepatorenal syndrome, either to prevent or attenuate the severity of AKI. Otherwise, no clear benefit for use of albumin. Synthetic colloid is not recommended, especially in patients with sepsis, which might exacerbate sepsis. Diuretics used to treat volume overload only, but doesn't have any effect on improvement or enhancement of recovery of kidney function or improvement in mortality. Then, acute renal replacement therapy. Available modalities for renal replacement therapy in patients with AKI include intermittent hemodialysis, continuous renal replacement therapy, peritoneal dialysis, and prolonged intermittent renal replacement therapy like SLED. The optimal timing of dialysis initiation remains controversial with conflicting results. طبعاً كلنا عارفين إيه الـ indications الـ absolute أو الـ emergent indication والـ other indication of dialysis. نتكلم سريعاً كده. الـ emergent indication severe hyperkalemia potassium أكتر من 6.5 أو rapidly rising potassium level with ECG changes, severe metabolic acidosis, pH أقل من 7.1, severe volume overload in the form of pulmonary edema, anuric or oliguric patient. This is the emergent indication. Other indication, hyperkalemia with lesser level, especially if there is continuous potassium production, hyperketobolic state like in rhabdomyolysis, tumor lysis, or GIT bleeding. Metabolic acidosis, if VHL min 7.2, despite maximum correction with IV bicarb, or if the patient is volume overloaded and the IV bicarb cannot be given. Signs of uremia like pericarditis or encephalopathy. بس طبعا it's too late اللي احنا ننتظر ان البيشن يبقى عنده uremic symptoms في الacute kidney injury to start dialysis. ال hypervolemic patient who have positive fluid balance despite maximum dose of diuretic combination of diuretics, high dose loop diuretics and thiazide light. Lastly, to maintain fluid balance في البيشنت in AKI in ICU اللي محتاجين blood, محتاجين بلازما, محتاجين بليكسيك, محتاجين fluid administration TBN to maintain the volume status. يبقى دي الانديكيشن اللي احنا عارفينها كلنا بتاعت الدايلسيز خصوصا في الاكيوت. طيب الكونفليكت جاي منين؟ ان في ناس بتقول ان الايرلي انيشيشن ليه بنفيت. ايه البنفيت اللي هنستفيدها من الايرلي انيشيشن؟ ايرلي انيشيشن يعني انا هعمل دايلسيز وزود بريزنس اوف الانديكيشن دي اكوردنج للكديجو كرايتيريا اليورين اوتبوت الريت بتاع الرايز في الكريات مثلا.
طيب الناس اللي بتقول ان الايرلي انيشيشن هيفيد ايه؟ هيفيد ان انا كنترول الفوليوم ستاتس، همنتين الاسيد بيز، همنع البريزنس بتاع اليوريميك كومبليكيشن نتيجه الهاي يوريا اللي موجوده، واخر حاجه ان في ستادز بتقول ان ده مايت امبروف الاوتكم بتاع البيشنت. طيب الاذر اوبينيون بيقول ان الايرلي يوز او الايرلي ادوبشن بتاع الرينال ريبليسمنت ثيرابي في عيانين الاكيوت كيدني انجري وزاود بريزنس اوف كلير انديكيشن بيعمل او ليه كذا مشكله. اول حاجه بينكريز الريكفري بتاع الديكريز الريكفري بتاع الكيدني افتر الاكيوت كيدني انجري، بيعمل ديلي للريكفري. تاني حاجه ده هيلث كير وريسورسز يوتيلايزيشن، انا ممكن اغسل عيان هو اوريدي كان هيتحسن او مش محتاج الدياليسيس ده. تالت حاجه ان انا بعرضه للكومبليكيشنز بتاعت الهيموداليسيس كلها، من اول الكومبليكيشن بتاعت الاكسس انسيرشن، انتي كوبليشن، الاريزميا، الهايبوتنشن، دياليسيس ديسكليبريم. فدول الرايين اللي موجودين عندنا. هنحاول نشوف كذا ستاديز او المالتي سنتريك او الميتا اناليسيس ستاديز بتقول ايه مع الراي ده ولا مع الراي ده. عندنا الستارت اي كي اي ترايل دي في 2020، دي كانت على 3019 بيشنت ان اي سي يو ويز اكيوت وسيفير اي كي اي، من اللي كانوا كيديجو ستيج 3. العينين كانوا راندمايزد تو تو جروبس، عينين هيحصل لهم ايرلي انيشيشن اوف دياليسيس ده وزن 12 اور من الايدنتيفيكيشن بتاع الاي كي اي. الجروب الثاني الانديكيشن على عيان هايبر كاليميك ب اتش اسيدوتيك ب اتش ال 27 هايبر كاليميك اكتر من 6 فوليوم اوفرلود او بريسيستنت اي كي اي اكتر من 3 ايام. التو جروبس زي ما احنا شايفين كانوا ايكوال تقريبا. At the start of study or time of randomization, the mean serum creatinine 3.5, the urine output average أو المين urine output في العينين كلهم 460 ملي، 45% من العينين كانوا oliguric أو anuric. الجروب الأولاني اللي هو الإيرلي 97% منهم received renal replacement therapy. الجروب الثاني 62% هم اللي received dialysis only. لقينا إن المورتاليتي عند 90 يوم ما فيش difference في المورتاليتي، كانت 43.9 في العينين اللي حصل لهم early initiation، 43.7 في العينين اللي received standard dialysis. يبقى دي أول حاجة اللي أنا ما عنديش فرق في المورتاليتي عند 90 يوم. تاني حاجة العينين اللي حصل لهم early dialysis أو received early initiation of dialysis remained renal replacement therapy dependent بعد 90 يوم، استمروا أكتر، عدد عينين أكتر استمر على الغسيل. الريت بتاع السايد افكت كان اكتر في العينين اللي حصل لهم ايرلي انيشيشن اوف دياليسيس. واخر حاجه الريت بتاع الهوسبيتاليزيشن برضو كان اكتر في العينين اللي حصل لهم ايرلي دياليسيس او ايرلي انيشيشن اوف دياليسيس. يعني اهم حاجه في الاستادي هنا زي ما احنا شايفين دي المورتاليتي عند 90 يوم ايكوال تقريبا 43.9 43.7، ده كان البرايمري اوت كوم بتاع الاستادي. السكندري اوت كوم زي ما قلنا المينتنس على رينال ريبليسمنت ثيرابي، ان العين يفضل رينال ريبليسمنت ثيرابي ديبندبل. الجروب اللي حصل له ايرلي انيشيشن اوف دياليسيز 10.4% منهم كملوا على دياليسيز بعد 90 يوم. الجروب الثاني اللي هو الستاندرد جروب او ستاندرد دياليسيز 6% بس كملوا دياليسيز بعد 90 يوم. الريت بتاع الهوسبيتاليزيشن 20.9 في العينين بتوع الايرلي انيشيشن، 17 اونلي في العينين بتوع الستاندرد ثيرابي. يبقى المورتاليتي كانت واحده مفيش فرق بينهم، الدياليسيس ديبندنس كان اكتر في العينين اللي ريسيفد ايرلي انيشيشن اوف دياليسيس، الريت بتاع الهوسبيتاليزيشن كان اكتر في الجروب الايرلي انيشيشن او الاكسلريتد انيشيشن. السايد افكت برضه كانت اكتر في العينين بتوع الاكسلريتد ثيرابي 23%، الجروب الثاني 16.5%. ده الريت بتاع الكومبليكيشن عامه، اهمهم طبعا كان الهايبوتنشن والهايبوفوسفاتيميا. في انكريزد ريسك للاريزميا وللانفكشن بس نوت ستاتستيكلي سيجنيفيكانت. ده السرفايفل بتاع العينين عند 90 يوم زي ما احنا شايفين ايكوال، مفيش فرق بينهم خالص، فالتو جروبس ذا سيم سرفايفل عند 90 يوم. يبقى دي كده اول استادي مالتي سنتريك استادي على 3000 عيان.
قالت ان الايرلي داياليسيز او الانتنسيف داياليسيز مش هيحسن الاوت كوم ويمكن يكون معاه كومبليكيشن اكتر شويه. عندنا كذا ميتا اناليسيز بتقول نفس الكلام برضو. الميتا اناليسيز دي على 5000 عيان برضو ان الايرلي انيشيشن اوف رينال ريبليسمنت ثيرابي ما قللش المورتاليتي عند 28 يوم، بالعكس اسوشيتد معاه سايد افكت اكتر زي الهايبوتنشن ريليتيف ريسك 1.42، الريسك بتاع الانفكشن اكتر برضو. ميتا اناليسيز على 1880 عيان نفس الكلام ان العيانين اللي اتعمل لهم ايرلي انيشيشن الريت بتاع المورتاليتي عند 28 يوم، عند 60 يوم، عند 90 يوم ذا سيم. دول الثلاثه الميتا اناليسيز اللي قالوا او الريسنت واللارجست ميتا اناليسيز والمالتي سنتريك ستاديز اللي قالت النتائج دي. عندنا كذا ستادي قبل كده بتقول بقى راي مخالف شويه، بس هم على عدد عيانين اقل ومش كلهم مالتي سنتريك او راندمايزد ستاديز. الالين ستادي دي كانت في 2016 على 230 عيان سنجل سنتر في المانيا. العيانين نفس الكلام متقسمين ايرلي ده وزين 8 اورز من الدياجنوزس من ستيج 2 كديجو الديليد ستيج 3 و12 اورز او عيانين ما عملهمش ما تعلمهمش دايلسيس خالص. لقوا ان المورتاليتي عند 90 يوم اقل كتير في العيانين اللي اتعمل لهم ايرلي دايلسيس. لقوا ان الهوسبيتال ستي والدي بتاع رينال ريبليسمنت ثيرابي برضو اقل في الجروب اللي اتعمل له ايرلي دايلسيس. الريكفري بتاع رينال فانكشن كان اسرع من الجروب الثاني، بس زي ما قلنا دي كانت على 230 عيان وسنجل سنتر ستادي. برضو عندنا البيكرد ستادي دي في 2006 حاجات اقدم شويه برضو على 240 عيان. كان بيستارت دايلسيس اكوردنج للبان ليفل قسموها لو ديجري اوف ازيتيميا اللي هو البرادوريا نيتروجين اقل من 76 والهاي اكتر من 76. برضو لقوا ان السرفايفل احسن شويه في العيانين اللي ابتدوا عند لوور بلادوريا نيتروجين ليفل. اخر استادي بتقول نفس الكلام دي على عدد اكتر شويه 2900 عيان برضو تقسموا عيانين تعمل لهم دايلسيس بري امبتيف قبل وجود اي انديكيشن من الكومون انديكيشن اللي احنا عارفينها. الجروب الثاني اللي هو الكلاسيك ده عنده وان اور مور انديكيشن، والكلاسيك ده تقسم كلاسيك ايرجنت يعني وزن 12 اور من البريزنس بتاع الانديكيشن للدايلسيس، او الكلاسيك ديليد اكتر من 12 اور. الاستادي دي لقت ان العيانين اللي اتعمل لهم بري امبتيف دايلسيس المورتاليتي فيهم احسن من اللي اتعمل لهم كلاسيك دايلسيس، ولقت ان اللي اتعمل لهم كلاسيك ايرجنت برضو البروجنوزيس والمورتاليتي فيهم اقل من اللي اتعمل لهم كلاسيك ديليد دايلسيس. طيب يبقى احنا قلنا الاستاديز الرايين الموجودين، بس زي ما احنا شايفين ان الاستاديز بتاعه doesn't prefer الانيشيشن ايرلي بتاع دايلسيس على اعداد عينين اكتر كتير ريسنت ستادي ومالتي سنتريك ومعموله في بلاد كتير، على عكس الاستاديز بتاعه الايرلي انيشيشن اغلبها سنجل سنتر وعدد عينين. طيب يبقى ده كده اتكلمنا على التايم بتاع دايلسيس. طيب الاوبتيمال دايلسيس موداليتي هل في فرق او في بنفيت ان انا ابتدي العيان انترميتنت هيمو دايلسيس عادي او سي ار ار اف تي؟ اغلب الاستاديز قالت ان انا ما فيش برضه سيرفايفل بنفيت بين السي ار ار اف تي والانترميتنت هيمو دايلسيس، بس طبعا سيلكتد بيشنت زي العيانين اللي عندهم اكيوت برين انجري هيباتورينال سيندروم فالمنت ليفر سيل فيلير يستحسن اف افيلبل السي ار ار تي هيبقى افضل وبيتر تو مينتين السيريبرال فيوجن والكونشس فيلير. عندنا الاستادي الهيمو دايف ستادي دي في 2006 برضه بتكونفيرم نفس الكلام. ايفن بتقول ان الريت يعني على عكس اللي احنا كلنا عارفينه ان الريت بتاع الهايبوتنشن والهيمو دايناميك انستابيليتي كان ايكوال في البوز جروبز ما كانش احسن في السي ار ار تي، والدليل على كده ان الكروس اوفر من الانترميتنت هيمو دايلسيس للكونتينوس ثيرابي جاست 3.3% من العيانين، فهي طلعت ان الهيمو دايناميك انستابيليتي ايكوال في التو جروبز الانترميتنت زي السي ار ار تي. بس طبعا الفرق هنا ان المين تايم او المين ديوريشن بتاع الدايلسيس في الاستادي دي في الانترميتنت هيمو دايلسيس كان 5 ساعات ونص. الكونفنت استادي برضه نفس الكلام مفيش ديفرنس في الهوسبيتال مورتاليتي ولا المورتاليتي عند 30 يوم. الريت بتاع الكونفرجن او الكروس اوفر من العيانين هنا كان اكتر شويه 19.5% من العيانين اللي عملوا لهم هيمو دايلسيس قالوا سي ار ار تي عشان الهايبوتنشن او محتاجين مور فوليوم مانجمنت، والعكس 49.5% من العيانين اتقلبوا انترميتنت هيمو دايلسيس ايذر بليدنج تندنسي ريبيتد فلتر كلوتنج
او في الثرومبوسايتوبينيا او في الاخر خالص اندرومه العيان او العيان محتاج. طيب الريكفري في بتاع الكيدني فانكشن برضو ذا سيم مع السي ار ار تي مع الانترميتنت هيموداياليسيس، مفيش حاجه فيهم سوبيريور على الثاني انها بتحسن او بتمبروف الريكفري اسرع من الحاجه الثانيه. طيب ايه امتى هستعمل سي ار ار تي او ايه العيانين اللي ممكن يعودوا سي ار ار تي رغم ان الاستاذ مش طلع سرفايفل بنفيت كبير؟ اول حاجه برضو ستيل العيانين اللي عندهم هيمودايناميك انستابيليتي طبعا عشان الريت بتاع السوليد والفلويد ريموفال فيري سلولي، فده يبقى احسن كتير. الحاجه الثانيه العيانين اللي عندهم سيبسز عشان الريموفال بتاع انفلامات روميديتورز، رغم ان احنا عندنا ستاديز كتيره برضو قالت ان في الاخر مفيش فايده او مفيش بنفيت. ليه؟ عشان زي ما احنا بنشيل الانفلامات روميديتور بنشيل الانتي انفلامات روميديتورز، وتاني حاجه الريت بتاع الفورميشن بتاع التوكسنز او الانفلامات روميديتورز دي بيبقى اكتر من الريت بتاع الريموفال. ففاينلي برضو مفيش يعني كلير ايفيدنس للبنفيت في عينين السبس. اخر حاجه زي ما قلنا العينين عندهم برين اديما اكيوت انجري هيباتيك سيل فيلير، ده كله طبعا محتاج سلو تكنيك تو مينتين الكونشس. يبقى دي الحاجات اللي ممكن استعمل فيها السي ار ار تي. طيب البرولونجد انترميتنت رينال ريبليسمنت ثيرابي اللي هي زي السليد عندنا برضو الـ كذا ستادي مطلع ان مفيش فرق بين السليد وبين السي ار ار تي، يمكن في كمان ستادز مطلعه ان السايد افكت اقل مع السليد، اقل ميكانيكال فنتيليشن، اقل هوسبيتال ستي. ف فاينلي الاثنين ذا سيم، مفيش سوبريورتي للسي ار ار تي اوفر السليد مع فرق الكوست طبعا. طيب البريتونيال دياليسيس في الاكيوت كونديشن طبعا هو ستيل اوبشن موجود، سرفايفل ايكوال للاكسترا كوربوريال بتاع الهيمو دياليسيس، واحيانا بيبقى شورتر نيد لرينال ريبليسمنت ثيرابي مع البريتونيال دياليسيس. امتى هعوز بريتونيال دياليسيس؟ اول حاجه طبعا لو انا ما عنديش الفاسيلتي او الاكويبمنت بتاع الهيمو دياليسيس، عيان ما فيش فاسكولار اكسس، عيان هيمو دايناميك انستابل، العيانين اللي عندهم هاي ريسك للدياليسيس ديسكليبريم سيندروم، العيانين عندهم هاي ريسك للبليدنج وذ انتي كواجليشن، يبقى دي الايتيمز اللي ممكن احتاج فيها بريتونيال دياليسيس في الاكيوت كيدني انجري. طيب الدوزنج بتاع الدياليسيس في الانترميتنت هيموداياليسيس طبعا الدوز بتعتمد على الفريكوانسي بتاع الجلسات مع الدليفر دوز برسيشن. لقوا ان الافكت بتاع الدياليسيس دوز ده بيفرق اكتر في العينين الاي سي يو اللي هم عندهم انترميديت ليفل اوف النس حسب الاباتش سكور، يعني مش العينين اللي عندهم سيفير النس ولا اللي عندهم مايلد النس، دول لقوا ان الدوز بتاعت الدياليسيس مش فارقه في البروجنوزس في الاخر. العينين اللي فيهم انترميديت ليفل هو ده اللي كل ما تزيد الكي تي اوفر في يتحسن البروجنوزس بتاع العين. التارجت كي تي اوفر في اللي احنا عاوزينه طبعا ان احنا يبقى اكتر من 1.2. لو انا وصلت للتارجت ليفل ده يبقى انا مش محتاج اعمل دياليسيس اكتر. لو انا ما وصلتش للتارجت كي تي اوفر في ده او انا عندي سيفير فوليوم اوفرلود، عندي سيفير هايبركاليميا، عندي هايبر كاتابوليك ستيت، يبقى ده ممكن ازود الفريكونسي بتاع السيشن. طبعا اليوريا ريدكشن ريشيو الرقم ده السنسيتيفيتي بتاعته اللي هو 0.67 هو ايكوال تقريبا للكي تي اوفر في 1.2. طيب ده في الهيموداياليسيس الانترميتنت هيموداياليسيس. طيب في السي ار ار تي المينيمم افلن فلو محتاجينه 20 تو 25 مللي بير كي جي بير اور. برضه الاستاذز قالت ان الستاندرد انتنسيتي دياليسيس في السي ار ار تي ما يفرقش كتير عن الهاي فلو او الانتنسيف دياليسيس. الاي تي ان ستادي دي كانت على 1124 عيان، كان في ارم انتنسيف ثيرابي ايزر هيموداياليسيس ديلي هيموداياليسيس والكي تي اوفر في 1.2 تو 1.4 او سي ار ار تي والافلنت فلو 35 مللي بير كي جي بير اور. الليس انتنسيف كان 3 سيشنز انترميتنت هيموداياليسيس او سي ار ار تي بريت 20 مللي بير كي جي بير اور. برضه في الاخر لقوا ان المورتاليتي تقريبا ذا سيم، الريت بتاع الريكفري بتاع الكيدني فانكشن ذا سيم، مفيش اي فرق بين الانتنسيف ثيرابي والليس انتنسيف ثيرابي. الرينال ستادي دي كانت بتقارن اللو فلو مع الهاي فلو في عينين السي ار ار تي، برضه طلع يعني ما فيش فرق، المورتاليتي تقريبا ذا سيم، ما فيش سيجنيفيكانس ديفرنس بين الاثنين. وفي كذا ميتا اناليسيز مطلعه نفس الكلام.
طيب الديسكونتينيوشن اوف ثيرابي هوقف داياليسيس العيان الاكيوت امتى؟ طبعا اول واهم حاجه لو العيان اولجوريك او انوريك ابتدى يجيب يورين، دي اول او ساين ان العيان ابتدى يتحسن. لو انا بعمل انترميتنت هيمو داياليسيس، لان انا بعمل الكيدني فانكشن بريسيشن، ابتدى الاقي الارقام بتتحسن. في الاستادي بتاعت الاي تي ان استادي دي كان بيوقفوا داياليسيس لما الميجرد كريات كليرنس اكتر من 20 برقه 20 مللي بالمينيت. طيب يبقى السامري بتاعنا in absence of indication the accelerated initiation of renal replacement therapy not associated with clinical benefit بالعكس مع greater utilization of health care resources may be associated with increased delayed recovery of kidney function may worsen even the outcome. بس برضو هنقول حاجة ان ان انا الearly initiation مش كويس، بس برضو في threshold احنا مش عارفينه، يعني انا ما اقدرش اخر العيان على طول، في وقت معين كده العيان ما بيتاخر عنه البروجنوز بيبقى اوحش، بس ده طبعا زي ما حضرتك قلت قبل كده ده بيفرق من عيان لعيان. بس كجنرال الايرلي انديكيشن يعني مش مطلوب، ما فرقش كتير ابتدي دايلسيس مع الكلاسيك انديكيشن وما يبقاش فيه ديلي قوي في الدايلسيس. زي ما قلنا ما فيش سرفايفل بنفيت للسي ار ار تي اوفر الانترميتنت هيمو دايلسيس او السليد. الستاندرد انتنس دايلسيس هاز ذا سيم بروجنوزس لايك الهاي انتنس دايلسيز. واخر حاجه السي ار ار تي والسليد بريفيرد تريتمنت فور اي كي اي في الكريتيكال ال بوبوليشن ويز هيمودايناميك انستابيليتي. ثانك يو.